كما صليت على إبراهيم مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صدر واجب الاحترام منهنجا پيارا ڀائرو، علماء ڪرام، الله ڪريم جي پاڪ ڪلام الله مان 30 سيپاري مان سوره الم نشرح مان هڪڙي ننڍڙي آيت تلاوت ڪئي آهي. سهڻي محمد عربي پاڪ صلي الله عليه وسلم جي عزت، عظمت، شان مقام جي باري ۾ پروردگار عالم و ناچيز بندي کي حق چوڻ جي، حق سمجهائڻ جي، ان سان گڏوگڏ توهان سان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. دنيا ۾ جيتري دوا مضبوط هوندي آ، دوا جي مضبوطي بند آ. دوا جي لاء دليل کپي، پوء جيترو دليل مضبوط هوندو ته پوء دعويٰ به مضبوط چئبي. ڪو ماڻهو دعويٰ ٿو ڪري ته مان ڳاڙهي موري جي شهر جو چڱو مڙس آهيان. اتي وڃي ڪو ان کي پاڻي جي به صلاح نه ڪري، هروڀرو ان جي دعويٰ اها غلط آهي. توهان اسان جي سهڻي محمد عربي پاڪ صلي الله عليه وسلم دعويٰ ڪئي، انا قائد المرسلين ولا فخر، مان محمد عربي رسول ته ضرور آهيان پر رسولن جو به سردار، اڳواڻ، امام، مرشد آهيان. نبي ته آهيان، انا خاتم النبيين لا نبي بعدي، مان محمد عربي آخري نبي آهيان، مون کان بعد ۾ ٻيو ڪو نبي نه ايندو. انا اول الشافعين، پهريان پهريان رب جي دربار ۾ شفاعت جو حق رکندڙ مان محمد آهيان. پوء الله سهڻي محمد عربي پاڪ صلي الله عليه وسلم جي دعويٰ جي لاء معجزات ڏنا. معجزات جمع آ معجزتن جو، اعجز يعجز اعجازت جي معنيٰ آ عاجز ڪرڻ، ٿڪائڻ. الله سهڻي محمد عربي پاڪ جي هٿن مبارڪن تي اهڙا معجزا ڏنا، دنيا جا حڪيم، طبيب، سائنسي، فلڪيات وارا سڀ دنگجي ويا، سهڻي محمد جو مثل آڻي نه سگهيا. ابا جنهن جو استاد خود الله هجي تنهن کي ڪير منجهائي؟ الله فرمايو ورفعنا لک ذڪرک ومعنيٰ ۽ رفعنا معنيٰ بلند ڪيوسون نه معنيٰ اسان لک معنيٰ تنهنجو ذڪرک معنيٰ ذڪر منهنجا سهڻا محبوب مان الله تنهنجي ذڪر کي بلند ڪيو آ. خود خدا ٿو چئي قرآن ۾. ڪيئن بلند؟ تنهنجي ڪري شاعر ٿو چوي رب ڪا پيارا نام محمد چئو سبحان الله رب ڪا پيارا نام محمد سب ڪا پيارا نام محمد چاند سي روشن نام محمد شهد سي ميٺا نام محمد دود سي سترا نام محمد تڪبير ۾، ڪلمه ۾، نمازون ۾، آذان ۾، هر نام الٰهي سي ملا نام محمد، اس نام ڪي برڪت عشاق سي پوڇو. شاعر ٿو چوي، محمد عربي پاڪ جي نالي جي لذت عاشق لاء خوش آهي. اس نام ڪي لذت عشاق سي پوڇو جان آ جاتي هي تن ۾ جو ليا نام محمد وو محمد ڀي احمد ڀي محمود ڀي حسن مطلق ڪا شاهد ڀي مشهود ڀي سب سي پهلي مشيت ڪي انوار سي نقش روح محمد بنايا گيا ڦر اسي نقش سي لي ڪتابانيا بزم ڪون و جهان ڪو سجايا گيا. ته منهنجا پيارا ڀائرو! الله قرآن ۾ چئي ٿو ته مان الله. الله پنهنجي محبوب جي شان کي بلند ڪيو آهي. پوء دنيا جو ڪو ڪتو قادياني بڪواس ڪري ان جي مثال ائين آهي ڪو سج کي ڌڪ هڻي ته اها ان جي پنهنجي پٺ ۾ لڳي. الله اسان جي محبوب جي شان بلند ڪيو آ. ٻچا ٻار قربان ڪنداسين پر سهڻي محمد جي غلامي غلامي حديث ۾ ايندو آ نبي عليه الصلوة والسلام فرمايو من سمّا ولده محمدا جنهن پنهنجي ٻچي جو نالو محمد رکيو فانا شفيعه يوم القيامة مان محمد عربي قيامت جي ڏينهن ۾ ان جي شفاعت ڪندس. پر جنهن جي گهر ۾ محمد ۽ احمد جا نالا آهن، تنهن جي سڄي گهر کي الله کان جنت وٺي ڏيندو. ابا پوء رکندا به اهي جيڪي عاشق هوندا. عيسائين معجزا ڪرايا، حضرت عيسيٰ عليه السلام جا 27 گڏ ٿيا، پر جڏهن منهنجي سهڻي محمد ربي پاڪ صلّي اللّٰه عليه وسلم جي معجزات کي گڏايو ويو، هزارن جي تعداد ۾، سون ۾ نه. هزارن جي تعداد ۾ ڪتاب ۾ لکيا پيا آهن، تنهن جي ڪري مون توهان کي معجزات شفاء امراض علامه مولانا محمد ادريس ڪاندلوي صاحب رحمة الله عليه پنهنجي ڪتاب سيرت المصطفيٰ ۾ لکيا آهن. شفاء معجزات شفاء امراض بيمارين جي لاء سهڻي محمد جا الله جيڪي معجزا ڏنا تن مان ڏهه ڳڻايا اٿن، ڏهه. اتي لکيل آهن. پهرين نمبر ۾ نبي عليه الصلوة والسلام غزوه خيبر ۾ فرمايو آئين فرمايو سڀاڻي مان محمد عربي جهنڊو هڪ جوان جي هٿ ۾ ڏيندس الله الله جي محبوب سان ان جو پيار ۽ محبت آ پر ان الله الله جي محبوب جو ان سان پيار آ ان جو الله الله جي محبوب سان پيار الله پاڻ ۾. ان کي اندر ۾ رب جي ذات جي ايڏي محبت آ. حديث ۾ ايندو آ، کوڙ صحابه انتظار ۾ رهيا ته ڪاش اهو انعام اسان کي ملي. صبح ٿي يا نبي عليه الصلوة والسلام فرمايو اين علي؟ علي ڪاٿي آ؟ فرمايو رمدت عيناه. سائين حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جون اکڙيون مبارڪ اٿي پيون. نبي سائين فرمايو، فاتوني به، منهنجي خدمت ۾ ان کي وٺي اچو. جڏهن منهنجو سهڻو علي شير خدا رضي الله تعالٰي عنه منهنجي محبوب جي سامهون آيا، حضور پنهنجي رحمت وارو لعاب کڻي سهڻي علي جي اکڙين کي لڳايو، اڃا اکڙين کي ميٽي ڪري واندا مس ٿيا، اڳ ۾ الله اکين کي شفايابي ڏئي ڇڏي. حضور جو صحابي حضرت قتاده بن نعمان رضي الله تعالٰي عنه جنگ ۾ وڙهندي وڙهندي نبي سائين جي خدمت ۾ اک جو تارو کڻي آيو. منهنجا سائين هن کي مان ڇا ڪيان؟ حضور صلي الله عليه وسلم پنهنجو لعاب مبارڪ ڪڍي ڪري ان تاري کي لڳائي اتي رکي فرمائي قم باذن الله. او تارا الله جي حڪم سان پنهنجي جڳهه تي بيهه. ته حضرت قتاده بن نعمان رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، هلندي هلندي پوڙهو ٿيس، هن اک مان نور نه ته گهٽجي وئي، پر جنهن ۾ رب محمد جي لڳل هئي، ان ۾ نور برقرار هو. ابابه ۽ جبل ثور تي جڏهن منهنجي سهڻي محمد عربي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم سهڻي ابوبڪر سائين جي هنج مبارڪ ۾ جڏهن آرام فرمائي رهيا هئا ته نانگ ڏنگ لڳايو. نانگ ڏنگ لڳائڻ کان مڙي نه پيو. جڏهن زهر چڙهي ويو ته اکين مان ڳوڙها سهڻي محمد جي ڳلن مبارڪن تي لڳا. حضور صلي الله عليه وسلم جاڳيا. فرمايائون، پٽ ابوبڪر ڇا ٿي ويو؟ منهنجا سائين جبل جي چيت ستايو آ. ڏنگ متان ڏنگ پوڻي. حضور فرمايو، پنهنجي کڙيء کي مان محمد تي اوري ڪر. سوري ڪري حضور لب جو لڳايس، ڪاڏي ويا زهر. حضور جو صحابي حضرت عبدالله بن عتيق رضي الله تعالٰي عنه، ابو رافع هڪڙو يهودي هيو، ان کي وڏو ڪوٽ ۽ قلعو هو، پنهنجي ڪوٽ ۽ قلعي ۾ پنهنجي يارن ڀوتارن کي ويهاري ڪري منهنجي سائين صلّي الله عليه وسلّم جي بي ادبي ۽ گستاخي ڪندو هو. نبي سائين فرمايو، ڪهڙو جوان آ جو مان محمد کي ان ڏائڻ مان جان ڇڏائي ڇڏيان. ته اهو صحابي اٿي منهنجا سائين عبدالله بن عتيق، عبدالله بن، منهنجا سائين ذرا گهڻي دعا ڪيو ته مان هن. هن ڪم جي لاء تيار آهيان. نبي عليه الصلوة والسلام هٿڙا ڪيائين. وڏو ان کي ڪوٽ ۽ قلعو آ يهودي آ. آخرڪار جڏهن دروازو بند ڪندا ته اعلان ڪندا، اندريان اندر ٻاهريان ٻاهر. چي ٿو مان پيشاب جي بهاني سان پاسو ڪري ويٺس. چيو اندريان اندر ٻاهريان ٻاهر. آخرڪار جڏهن مان بسم الله ڪري اندر ويم ته انهن جي جانورن جي ڪڙ ۾ واڙ ۾ انتظار ڪيم. ڏسان ته هن قلعي جون چاٻيون ڪٿي پيون آهن. چاٻيون ته ڏٺم. آخرڪار اتي واڙ ۾ انتظار پيو ڪيان. آبيلي ساڳو يهودي ابو رافع منهنجي سهڻي سائين صلي الله عليه وسلم جي بي ادبي گستاخي پاڻ به ڪري پيو پنهنجي ڀوتارن نوڪرن کان به ڪرائي پيو. صحابي جو اندر اهو گهري. آخرڪار ڪچهري ختم ٿي ويا. صحابيء کي سهڻي محمد جي دعا رنگ لڳايو. ان جي نوڪرن جا به ڪوٽ ۾ ڪمرا هيا. سڀني کي ٻاهران ڪڙا ڏئي بند ڪيائين. پوء ڏٺائين ته هن ڏائڻ جو گهر ڪاٿي آ. بيمار تي مٿي ماڙيء تي ابو رافع رهي ٿو. بسم الله ڪري اهو صحابي چڙهيو. چڙهندي چڙهندي وڃي گهر جي ڀاتين وانگر آواز ڪيائين، ابو رافع! ابو رافع! ته ان ڳالهايو. ان چيو، مان ڇا ٿيو آ؟ پوء چئي ٿو وڃي ڪري بهرحال تلوار کڻي هنئيمانس، پر پوء پڪ ڪيم ته ڏسان کپي ويو ڪي نه اڃا هٿ ۾ ڏسان. وري پنهنجي گهر جي ڀاتيء وانگر آواز ڪري چيومانس، ابو رافع! ڇا ٿي ويو؟ چيائين، کي ڌڪ هڻي. چي ته اڃا ساهه اٿس. پوء آواز کي ڳولي وڃي ڪري ٻه ٽڪر ڪيومانس. سهڻي محمد جو جيڪو گستاخ آ، ڪتي کي ڪائنات ۾ رهڻ جو حق آ، ٻلي کي رهڻ جو حق آ، پر محبوب محمد جي بي ادب کي زمين جي تختي تي رهڻ جو حق حق به ناهي. ببرال اهو صحابي ويچارو آيو، ڏاڪو هڪڙو رهيو پيو، ڏاڪو ڏاڪڻ جو هڪڙو رهيو پيو، خوشيء ۾ رکي ٿو ته ترڪي پيو ڄنگهه اها ڇا ٿي وئي، نڪري وئي. صحابين کي چئي ته وڃو سهڻي محمد کي مبارڪ ڏيو ته سائين توهان جي دشمن جو ستياناس ٿي ويو آ پر مان اڃا به نه ايندم جيستائين هن جي موت جو اعلان ٻڌان. آخرڪار اعلان آيو، پٽڪو ٻڌائين پنهنجي ڄنگهه کي. حديث ۾ لکيل آ ته ان صحابين کان اڳ ۾ محمد پاڪ وٽ پهتو. نبي عليه الصلوة والسلام کي چي منهنجا سائين منهنجي ڄنگهه نڪري پئي آهي هن کي ڇا ڪيو وڃي؟ منهنجي محبوب رحمت وارو هٿڙو جو کڻي لڳايس ڪاڏي ويا ڏک ڪاڏي ويون تڪليفان دور. نبي عليه الصلوة والسلام جي خدمت ۾ صحابي آيا يا رسول الله آخرڪار نابينا ڏاڍي تڪليف آ. نبي سائين فرمايو پٽ وڃ وضو ڪر چار رڪعت نفل پڙھ. هيء مان محمد توکي دعا ٿو ٻڌايان، هيء پڙهي ڪري دعا گهر، الله توکي اکيون عطا ڪندو. الله سهڻي جي زبان مبارڪ مان جيڪي لفظ نڪتا الله تيئن ڪري. صحابي ٿو چئي اسان ويٺا هئاسين ڪچهري ۾، هو آيو نابين اکين کان سڄو ٿي. اکين کان؟ حجة الوداع ۾ عورت آئي يا رسول الله منهنجو ٻچڙو آ، سهڻو آ، شهزادو آ، پر ويچارو ڳالهائي ڪونه ٿو. نبي سائين فرمايو پاڻي کڻي اچو. نبي سائين وضو ڪيو، اهو وضو وارو پاڻي ۽ گهوڙي وارو پاڻي ان کي شنڊا به هڻايائون ۽ پاڻي به پياريائون. صحابه فرمايو، اسان ان کي ڏٺو هوسين ڪچهري ڪئي سين ان سان ته واقعي اهو گنگو سڄو ٿي ويو. ابا اهو به منهنجي سهڻي محمد جو ڇا آهي؟ معجزو. حبيب حبيب بن ابي فديڪ حبيب بن ابي فديڪ اهو صحابي آ، چئي ٿو منهنجي بابي جي اک خراب ٿي پئي، جي نه ڦسي پوي، اردوء ۾ ڦلي لکيل آ، الائي ڇا ڪٿي لکيل آ ڦلي. ڦلي پئجي وئي. پوء مان سهڻي محمد پاڪ صلي الله عليه وسلم وٽ وٺي آيومانس. منهنجا سائين! بابي جي لاء ڪو ورد وظيفو؟ نبي صلي الله عليه وسلم پنهنجي رحمت وارو هٿڙو جو اکين کي گهمايو ته چيائين سبحان الله اکين جا درد دور ٿي ويا. نبي سائين جو صحابي حضرت محمد بن عاطف رضي الله تعالٰي عنه پنهنجي امڙ جي گود مان ابا ٻار ٻڌندا آهن نه. لڏندي لڏندي تان ته ڪري پيو، باهه ٻري پئي، کل ڇا ٿي وئي سڙي وئي. نبي عليه الصلوة والسلام جي خدمت ۾ آندو ويو منهنجا سائين خود فرمايو، حضور پنهنجي رحمت واري لب مبارڪ جو لڳائي ته کل. سهڻي، سهڻن ماڻهن وانگر خلق سهڻي ٿي. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه نبي سائين کي فرمايو، منهنجا سائين! توهان حديثون ٿا پڙهو، مون کان ياد نه ٿيون بيهن، مون کي ڪا دعا ڏيو. نبي سائين فرمايو، چادر کي کول. حضرت ابو هريره سائين چادر کولي، چادر کولڻ کان بعد ۾ نبي سائين لپ کڻي، جي ڳوٺ ۾ نه ڳاهه ڳاهيا هئا، هو ٻارن کي ڏيندا آهن ماڻهو، لپ ڀري ڪري، نبي سائين لپ کڻي جو هيئن رکي، حضور فرمايو سيني کي لڳا، سيني سان جو لڳايائين ته پوء چي منهنجا سائين، اتي ان کان بعد ۾ منهنجا سائين خدا جي ذات جو قسم آ، سست وزي سان ياد اچن ٿيون، خبر نه ٿي پئي ته ڪيئن ياد ٿي ويا. اهو به منهنجي سائين جو معجزو. نبي سائين جي نبي سائين صلي الله عليه وسلم جي خدمت ۾ هڪڙو صحابي آيو، منهنجا سائين منهنجي ڀاء کي آسيب جادوء جو اثر ٿي ويو آ. حضور فرمايو پنهنجي ڀاء کي وٺي آ. صحابي آيو. نبي عليه الصلوة والسلام منزل واريون 33 آيتون منزل واريون 33 آيتون ان کي پڙهي ڪري شوڪاريو، اتي جو اتي جو اتي اهو هوش ۾ آيو ۽ اٿيو ۽ سهڻي محبوب سان مليو. منهنجي زندگي جو 14 سال پڙهڻ جو تجربو، 10 سال پڙهائڻ جو، پنهنجي عزت کي، پنهنجي سڪون کي، پنهنجي واپار کي، پنهنجي ٻچن جي سادو سامان کي بچائڻ چاهيو ٿا ته هن فتني جي دور ۾ ان منزل کي پاڻ کي پاڻ تي فرض ڪري ڇڏيو. موت حياتي الله جي هٿ ۾ آ، موت حياتي رب جي هٿ ۾ آ، پر سڪون ته انسان کي کپي نه. ان جي ايڏي طاقت آ، ايڏي برڪت آ، دنيا ۾ توهان جي مٿان ڪو جادو نه ٿو ڪري سگهي، ڪو ڪارو علم نه ٿو ڪري سگهي، توهان سان ڪو دشمني نه ٿو ڪري سگهي، نانگ توهان کي ڏنگ نه ٿو هڻي سگهي، شتو ڪتو توهان جي ويجهو اچي نه ٿو سگهي، الله هزارن جي تعداد ۾ فرشتا آسمان کان لاهيندو، تنهنجي دڪان جي چوڌاريون، تنهنجي اوطاق جي چوڌاريون، تنهنجي گهر باغ جي چوڌاريون الله فرشتا ڀيجندو. ساڍا ست منٽ لڳندا پاڻ ۾، ساڍا ست منٽ، صرف ساڍا ست منٽ. نيوزيلينڊ ۾ اهو واقعو آيو، هڪڙو چائن انگريز ڊائريڪٽ آن لائين تي ڪيڏن مسلمانن سان شائن راڻ ٿو کيڏو اهو شائن هٿيارن سان سڀ ڏسن ٿا پيا انهن جي ميڊيا هلي ٿي ليڪن مسئلو اهو آ ته اها بزدلي ناهي. حفاظت ڪرڻ بزدلي ناهي. منهنجي سهڻي محمد عربي پاڪ صلّي الله عليه وسلّم وٽ 18 باڊي گارڊ آ، 18، 18. واري ڦيري سان، واري ڦيري سان وٺبا. جڏهن هي آيت نازل ٿي، والله يعصمک من الناس، منهنجا سهڻا محبوب، اڄ کان بعد ۾ مان الله تنهنجي باري ۾ فرشتا ڀيجندس. ته پنهنجي مسجد جي سنڀال ڪيو، پنهنجي مزار جي سنڀال ڪيو، پنهنجي ٻچن جي سنڀال ڪيو. سائين عبدالواجد صاحب رحمة الله عليه هاريوي هاريوي شريف جا وڏا بزرگ الله وارا هيا. فرمايائون، بني عاقل جي شهر ۾ سيدن جي گهر ۾ ڏائڻ گهڙيا، ان جي مردن کي گلن ۾ ٻڌي ان سيدياڻين سان زيادتي ڪئي. ته ماڻهو دنيا ۾ رهي ته غيرتمند ٿي رهي، اها بزدلي ناهي، اها چريائپ ناهي، پنهنجي عزت جي حفاظت ڪرڻ ضروري آ. گهر اهو آ جنهن ۾ سڪون ملي، زال اها آ جيڪا سڪون ڏي، ڪتاب اهو آ الله جو قرآن جيڪو توهان جي قلبن کي نيڻن جي ننڊ ڪرائي. حضرت علامه جلال الدين سيوطي صاحب رحمة الله عليه آج اتقان تفسير ۾ لکي آ باقاعده سان اها ڳالهه ته جيڪو ماڻهو منزل پڙهندو ان کي دنيا جي ڪا به بلا مصيبت نقصان نه ٿي پهچائي سگهي. ساڍا ست منٽن ۾ پڙهو، صبح کان هڪ ڀيرو، شام کان ٻئي ڀيري پڙهو ۽ انشاء الله سڪون ۾ هوندؤ، سکيا هوندؤ، کلندا رهندؤ، اطمينان ۾ هوندؤ، جيڪي يهودي ڪل محمد پاڪ تي جادو کان نه مڙيا، انهن جو نسل ختم نه ٿيو آ، اڃا آهي، اڃا توهان جي دڪانن کي نه سهندا، توهان جي ڪاروبارن کي نه سهندا، ڪارا علم ٿا ڪرايا وڃن، عالمن جي مٿان، مبلغن جي مٿان، مدرسن جي مٿان. يورپ ۾ ٻه اسپيشل ڪاليجون ٺاهيون ويون آهن، صرف انهن جو ڪم اهو آهي ته اتي ڪارو علم ۽ جادو ٿا سيکاريا ۽ جيڪو ڪاري علم ۾ جنڙو ڦاسائجي 1.5 لک روپيو ان کي مهيني ۾ پگهار ٿا ڏين. ته مون توهان کي بهرحال ڀلو سبق ڏيڻ آيو آهيان. ته ٻيلي الله جي واسطي پنهنجي ٻچن جي سنڀال ڪيو. حديث ۾ ايندو آهي حضور جو صحابي آيو نبي سائين کي فرمايو حضرت عقبه بن عامر رضي الله تعالٰي عنه ما النجات يا رسول الله منهنجا سائين نجات ۽ ڇوٽڪارو ڪهڙي ڪم ۾ آ؟ نبي سائين فرمايو پٽ جن شين ۾ نجات آ املڪ عليڪ لسانڪ پنهنجي زبان تي ڪنٽرول ڪر پنهنجي زبان تي ڪنٽرول ڪر وليسعڪ بيتڪ پنهنجي گهر وارن کي ٽائيم ڏي پنهنجي گهر وارن کي ٽائيم ڏي پنهنجي ٻچن جي سنڀال ڪر پنهنجي ٻچن جي نگهباني ڪر فرمايو وابڪ علي خطيئتڪ ڪمي ڪوتاهي ٿي وڃئي گناهه ٿي وڃئي رب جي در تي اچي رب کان معافي گهر. فرمايو، ابڪوا فان لم تستطيعوا فتباڪوا رب جي در تي روئندا ڪيو اگر دل جا مريض هو ته هاڻي توهان کي روئڻ متان بيمار نه ڪري وجهي. فتباڪوا روئڻ جو منهن ڪيو ته مان الله توهان کي روئندڙن جو ثواب ڏئي ڇڏيان. مان چوندو آهيان صدقو وڃان محمد عربي پاڪ تي دل جي مريضن جي لاء به ٻڌايان. دل جو مريض برو نه روئي. ۽ هڪڙو توهان کي نقطو ٻڌايان ته شيطان ڪڏهن روئاريندو به اٿس. شيطان ڪڏهن روئاريندو به آهي. رب ٿو چوي توکي روئڻ نه اچي، روئڻ جو مهانڊو ڪر ته مان الله توکي روئندڙن جو ئي ثواب ڏئي ڇڏيان. هاڻي هڪ ڳوڙهي سان منهنجو رب راضي ٿو ٿئي، هاڻي 50 ڳوڙهن کي وائڻ جي ضرورت نه. 50 ڳوڙهن کي وائڻ جي ضرورت ناهي. حديث ۾ ايندو آهي نبي عليه الصلوة والسلام مسجد ۾ آيا رسو ٽنگيو پيو آ فرمايو پٽ هي ڪيئن رسو ٽنگيو آ سيتا جي نياڻي امڙ زينب رضي الله تعالٰي عنها ٽنگيو آ شا جي ڪري سائين توهان جي نياڻي کي ننڊ جو ٻار پيدائشي طور تي امڙ جي پيٽ ۾ جي عورت کي اوڍيڙ نه ٿيندا آهن ته اهو ٻار مضبوط ٿيندو آهي طاقتور ۽ جي عورت کي اوڍيڙ ٿيندا آهن پاڻ کي ماني نه وڻندي ته ٻار ۾ به ڪمزوري ايندي ته ڪي پيدائشي طاقتور ٻه ڏينهن به ننڊ نه ڪن ته لوڏو برداشت ڪري ويندا آهن پر هڪڙا اهڙا ڪمزور آهن ويچارا هڪ ڏينهن مان به جيڪڏهن ٻه ڪلاڪ ننڊ گهٽايون ته 24 ڪلاڪ ڇڏڻ وانگر گهمندا آهن. نبي سائين فرمايو ته هي رسو ڪنهن رکرايو آ؟ فرمايو توهان جي نياڻي زينب. فرمايو رسي کي کوليو. ڇا ڪيو؟ فاعبدوا الله وانتم تطيقون. فرمايو ته فرائض کان بعد ۾ نفلي عبادت ايتري ڪيو جيتري جسم ۾ جان ۾ الله طاقت ڏني اٿو. فرمايو فانتم تملون توهان ته ٿڪجي ٿا پئو فان الله لا يمل رب ٿڪجڻ کان رب ٿڪجڻ کان وا نبي سائين جا صحابي رات جي ٽيم ۾ تهجد پڙهندا آخر ۾ هي لفظ چوندا ما عبدناک حق عبادتک وما عرفناک حق معرفتک سڄي رات تهجد پڙهي رب اسان تنهنجي عبادت جي ذري به نه ادا ڪئي. سڄي رات تهجد پڙهڻ وارن ذري به عبادت جو حق ادا ڪيو آهي ته اسان پنج وقت نماز پڙهي ڇا ڪيو؟ الله کي ٿڪائي نه ٿا سگهون. نماز پڙهو، هر عبادت ڪيو پر پنهنجي طاقت جي آڌار. توهان کي فقه ۾ لکيل آهي اگر توهان گهران نڪتؤ ڪنهن مجبوري جي ڪري فرض نماز پهچڻ ۾ دير ٿي وئي، هاڻي توهان آيو امام صاحب التحيات ۾ آخري توهان ان وضو خاني تي بيٺا هو اسلام حڪم ڪيو آ آرڊر ڪيو آ ته ڊڪجو نه ڊڪجو کوڙ ڊڪندا اٿو ڇا فرض نه هليو وڃي اسلام جو حڪم آ ته ڊڪ نه ڀڄو ڀلي فرض پورو ٿي وڃي الله نيت جي ڪري توهان کي جماعت جو ثواب ڏيندو. پر تڪڙ جي ڪري متان ان ٽائل تي ترڪي پئو ۽ ڄڳ مان ڀڄي پيو. 40 ڏينهن کٽ تي شيطان توهان کي اٽيڪ ڪندو. تون نماز پڙهڻ ۽ تنهنجي لاء ڄڳ ڀڄي. هاڻي اهي ئي لفظ جيڪڏهن زبان مان ڪڍيا ته ڪافر. ڇا ٿي ويندو؟ ساڳا لفظ ڪڍيائين. الله فرمايو، فاما الانسان اذا ما ابتلاه ربه فاڪرمه ونعمه مان انسان کي ڪڏهن کلائيندو آهيان، ڪڏهن اولاد ڏيندو آهيان، جيڪو گهرندو آهي مان رب ڏئي ڇڏيندو آهيان، پوء انسان پنهنجي مائٽن يارن کي چوندو آهيان، ربي اڪرمن. اصل ۾ اڪرمني منهنجي رب منهنجي وڏي عزت ڪرائي آ. ايمان مان خارج. جي ائين چيو ته ڪاٿي رهندو آهيان، مان الله جي دشمني ۾ رهندو آهيان، ان جي طلاق جي طلاق ايمان ختم ٿي ويندو. ڇا ٿي ويندو؟ تنهن جي ڪري اسلام هر شيء جي وصيت ڪئي آهي. قرآن پاڪ ۾ سورت طٰه جي منڍ ۾ لکيل آهي. طٰه ما انزلنا عليک القرآن لتشقيٰ منهنجا سهڻا دلبر نبي ما معنيٰ نه انزلنا معنيٰ لاٿو نا معنيٰ اسان عليک معنيٰ تنهنجي مٿان القرآن معنيٰ قرآن کي لتشقيٰ تان ته تون پڙهي پڙهي بور ٿي وڃين، پڙهي پڙهي ٿڪجي پوين. بابا منهنجو سهڻو محمد عربي سوال ئي پيدا ناهي. جڏهن وقت جو اسان جو امام اڳواڻ امام ابو حنيفه صاحب رحمة الله عليه اهو سڄي رات قرآن پڙهندو هو ته نه ٿڪجندو هو ته منهنجو مٺو محمد عربي ڪيئن ٿڪبو؟ اهو ئي واقعو آهي نبي صلي الله عليه وسلم جي خدمت ۾. گهر ۾ آيا ٽي صحابي سوال ڪيو اما عائشه رضي الله تعالٰي عنها کان نبي سائين ڇا ڪندا آهن؟ فرمايو نماز به پڙهندا آهن، روزا به رکندا آهن، مهمانن سان به ويهندا آهن، گهر وارن کي به ٽيڪ ڏيندا آهن. انهن مان هڪڙي صحابيء چيو ته مان پاڻ کي ڪسي ٿو ڪرايان، ڪٽ ٿو ڪرايان، ڪٽ. متان مون کان گناهه ٿي وڃي، مان شادي ڪندس ئي نه. هڪڙي چيو ته مان سڄي زندگي روزا رکندس. هڪڙي چيو ته مان روزانو قرآن شريف جو ختم پڙهندس. پوء نبي صلي الله عليه وسلم اهي ٻڌن ٿا. فرمايائين هتان آواز توهان جو؟ فرمايائين ها منهنجا سائين. پوء نبي صلي الله عليه وسلم هڪڙي صحابي کي چيو، پٽ ختم پڙهندين؟ چيس ها. ڪڏهن؟ چي روزانو. فرمايائين نه. ٻئي ڏينهن؟ فرمايائين نه. ٽئين ڏينهن؟ چوٿين ڏينهن نه، ستين ڏينهن نبي صلي الله عليه وسلم اجازت ڏني ته ستين ڏينهن قرآن جو ختم پڙهجي. پوء صحابي چئي ٿو، ڪاش جڏهن مان پوڙهو ٿيس پوء ان وقت ۾ ڏاڍو ارمان ڪيان ٿو ته نبي سائين ته ڏاڍو سمجهايو هو، جيڪو منهنجو رب سائين سيپاري قرآن جي پڙهڻ سان راضي ٿو ٿي وڃي. هاليجي شريف جي درگاهه ۾ اسان جو والد صاحب ويٺو هو اعتڪاف ۾. هڪڙو ويچارو فقير هو، سڄي رات اچي قرآن پڙهي، پڙھ، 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 ننڊ ئي نه ڪري. آخرڪار رات جي هڪ بجي کان بعد ۾ اٿي اٿي ڪري ائين ڏڪڻي ڏڪڻي ڍس مٿو پڄ وڌو. ماڻهو پريشان ٿي الائي جن اٿس، الائي حساب اٿس، الائي ڇا اٿس. پوء جڏهن صبح ٿي، سائين جن ان جي ڊاڪٽر کي ڏيکاريو ته انهن چيو ته دماغ خشڪ ٿي ويو. ڇا ٿي ويو ته اسلام توهان اسان جي صحت جو به خيال رکيو آ وان لجسدک عليک حقا توهان جي جسم ۽ جان جو به توهان تي حق آ وان لزوجک عليک حقا توهان جي زالن جو به توهان تي حق آ وان لضيفک عليک حقا توهان جي مهمانن جو به توهان تي حق آ. سڀني حقن تي نظر ڪيو هڪ جڳهه تي به بريڪ لڳائي نه بيهو. غرب جي ذات کان الله قوم جي صدقي هن قوم کي قوم جي ٻچن کي دنيا آخرت جون ڀلايون عطا فرمائي الله دنيا آخرت جي تڪليفن سورن مصيبتن مان جان آزاد فرمائي الله حضور جو سچو عاشق ۽ امتي بنائي الله جنت الفردوس عطا فرمائي وما علينا الا البلاغ.